Azul Flaon. Salam alaikum, bonjour à tous, j'espère que vous allez bien. Comme d'habitude, de nous voir فايني دي ظهرنا فايني دينا نذاول فايني ديوسان ابري الماتش كاينين نوجيسكا افتر الماتش كاينين خدم دي ديبريف فايني ظهرنا داخل الستاد اسكد نغلا فكره لي كيستيون ايدي توغالون توجور فكره لي رياكسيون دي توغالون توجور ادن وليد نسفهم دونك قبل ان نفيديو لا فيديو قلت ترى صلاكي صبون لا بريمير ايدي توغالون توجور سي لا جياسكا تربح كونتر دي زيكيب موين ou تتقامي contre des équipes اجاد c'est-à-dire que Sgouessagui vraiment deux défaites زعما لا défaite ni المقارا mais la défaite ni contre CRB la défaite ni contre l'USMA c'est les deux défaites عندها فضخ لا بول la défaite ni CRB وحدث ou la défaite ni l'USMA donc il faut اولا عندها est-ce que نرجو ليكيب قاعد تخدم quelque chose contre l'UMCA نا تخدم quelque chose contre السطيف تلاقي تسنات الشغل الى قسم تنطف باش اناليزي لا سيتوياسيون هذه تلاقي وث الحاجه سي كو نزمران كومباري الباركور لي شامبيونات سكوساكي كود الباركور لي شامبيونات غيريندينا باسكو سكوساكي تسيد الحاجه نظام خاطر كسنا شامبيونات 20 كلوب دونك 20 كلوب هذه 8 ماتش زياده 8 ماتش سي خلال لي بوين يلين زياده 8 ماتش سي لا فاتيغ نهضر دا في الشغل كايني لاسبي الشامبيونات 20 كلوب دونك خلال لي زادفيرسير اكزمان هذين موين دانت لي غروس كي بتدي سان لي فيكتيفي جهدن هذه سان ديناميك لان ثلاثه اربعه ثلا السطيف ثلا مولوديه ثلا سي ار بي ميم سي خلق حقران لوسما لوسما هو اللي كان لو ريكروتمون يخدمنا خمنا ريكروتمون ندبو ثلاثه لي جوار الرند نعيجي خمنا ريكروتمون 3 جوار دونك لا دوزيام بارتي دو سيزون مازال 20 ماتش دي راند لوسما زمر الدنيا وليس دونك با اون ايكيب فابلنا سي اون ايكيب موين زمرني اكو سي دي زيكيب كيف يثنت النيفو دونك ما تخمم ميك تخمم لافاني ما تخمم لونطرينور ام كيتولي لي زادفيرسير ام كيتولي لي ماتشيس يتولي راه ام سي ا يتولي راه سي ار بي يتولي راه سكيكدا يتولي 3 بوين سيتادير كو انكيني هاد ربحها سي ار بي نان كيني هاد ربحها مولوديه نان كذا ربحها سي ار بي لوسما بروشان ماتش هاد لعبه كونتر ميغراد خسرها ابرا هاد لعبه كونتر سكيكدا خسرها ابرا خسرها كونتر نوتر كيب نخماني ابرا تفاصطيفه تربحها دونك لا ديناميك يكوت الهرا ميم سي تربح هاد لي غروس زيكيب ان شامبيون لا ديناميك يكوت الهرا خاطرك ان ماتش كونتر ستيف نا ماتش كونتر سي ار بي سي 3 بوين سي 3 بوين كون تفكر ان سامبل اكزامبل ايريندي شامبيون لاسبان ريال مدريد تربح البارسا كلاسيكو صافي بليزيور زانو تربح الريال البارسا برنابيو تربحيت الريال تغال بروميي لادفيرسيرنس ديريكت الماتش اللي دون الريال تروح بيتيس خسر 3 بوين تاع الدوزيام دونك لا فيكتوار ني كونتر البارسا تاع المانا دونك مانو انولي ناسبي لي بوين سي 3 بوين صح مي مانولي لاسبي لا ريفاليتي لي ماتش زعما دو طابلو مثلا هاد لي زيكيب سي ار بي مولوديا ايتو داكين كتولي بلي ستان كومبلكس يسعان لي جوار لا جياسكا ذا كومبلكس يسعان ما نولي مولوديا غير ندي نروح كونتر مولوديا نربح 3-0 افيك دي جوار عندنا نكسي دي جوار السن هذا لافا انا بول غربي انا كيت ماركاري ماركا الا بن شريف الماتش الا بن سايح الا حمرون الا بن شعيره لا نوك دونك نربح 3-0 مولوديا ني نخسر كونتر سي ار بي نخسر دونك الحاجه هي سي ان بروبليم بسيكولوجيك سي با ان بروبليم دو جوار خاطر ما نولي عين مليله امشي في كونتر سي ار بي ما نولي عين مليله امشي في كونتر مولوديا ليفيكتيف عين مليله كود ليفيكتيف لا جياسكا زعما دير فيتن شويه ليفيكتيف لا جياسكا ميمسي قرا توجور لي جوار براسكو النيفو يسحان مي لا ريشيس لون ليفيكتيف بلو ريش كافينا نظام الوغ كو ليكيب عين مليله تخدم دي ريزولطا تلعب كونتر لي غروس زيكيب تديفلوبي ان جو بار داني اللي يخدم لونطرينور مي بسيكولوجيكمون ساعنا لا باريير حتى لي جوار لا جات كما لافن سي ار بي ديجا تلافن لا بريسيون يعني يتيزيوزو هاتيري لا بريسيون او ميم طون
توجور ما ادكش من الماتش موكش من ربي الماتش دونك كيسين البوت ديريكت تغان باسكو الفوتبول كيستاحو ديريكت تغان انت لي زيماج 3-0 نيا دان دوان لي زيماج لي ديفتني دان كيكشم الدو تا با تغرق ليكيبي سي بروبليم بلوتو بسيكولوجيك وكذا مزوالو تيسناث نزمراد نيني سي لافاني لاباطن لافاني تبدات تباند باوي فيدامون تبدات تباند افيك بالك لو لافونيو لاتاكون غيني افريكان ونزرارا لي كاباسيتي سيريال مشيت نوالا يلها ولا اتاكون غيمي بغات نولي سور لو تيران اسكي روني كابابل ادي وين بلوس لاتاك ادي بلوس دو بروفوندور ديال لاتاك هذه ماركي ديبوت باسكو نحواج ديبوت نحواج ان جوار ماركين ديبوت خاطر يضل لي كونتر الناد لانت دو تروا اكسيون بريمير ميطون ان فيريتابل فينيسور ديال الماتش دو يكفي لا بريمير ميطون يكفي لا دوزيام ميطون ولي ماتش دان سي لا ميم شوز دونك يبدا يتافد لا باتيني سورتو دي تلماس لامبليكاسيون بنابدي لان دي جوار خصني الفوليوم دو جو خصني مليح ديال الفوليوم دو جو كم بونوا كم طوبالك خصني الفوليوم يقوم هذه يخدمينك خدم pendant tout le match donc j'aurais gagné c'est l'entraînement voilà donc مازال لي ماتش le prochain adversaire la GSK championnat le programme du championnat il a مليح la GSK mais il est حبست شويه لا كوب دافريك باسكو نورمالمون لا جيسكا تلعب دو ماتش ا دوميسيل تلعب غير لي زانا تلعب لو سي اس سي ا دوميسيل ابرا تروح على مولودي فينالمون لا كوب دافريك نورمالمون لي ماتشات سيرين دايرين روبورتي نورمالمون دايرين روبورتي باسكو تشوف هاد لا ليغ بلي روبورتي لي ماتش سي ار بي روبورتي لي ماتش لي سكيبيك تلعب لا كومبيتيسيون افريكان سي ار بي لعب كونتر مازامبيل 13 ça serait une occasion نولي le meilleur effectif la meilleure équipe parce que Narcid c'est la meilleure équipe côté régulier donc كثر نولي شو proposer contre le tout puissant de Mazembe donc là j'ai escalé sur rapporter le match ça il avait contre le club malien une équipe Narcid de Lavani ou Narcid de Smith ديال الترجي c'est une équipe solide physiquement ثورا اسكو la GSK لقيتو هذه la première mission c'est de marquer. La première mission, c'est de marquer un but. Il y a de marquer un but et d'essayer de ne pas encaisser déjà. De ne pas encaisser un but dès le début du match. Donc, le match est donc on sera normalement, à des tours reporter le match en championnat. À les deux premiers tours, l'aller et le retour dans la coupe. Donc, le prochain match en championnat pour la GSK, c'est le Mouloudia, le 5 juillet. Un autre gros test. Tout dépend. Un peu à la fois de l'équipe de la GSK, le match est-ce que ça va صار une qualification africaine خاطر ما ضبطش une qualification africaine خلال شغل اللي يفضلين مولوديا تن با لي با سور لي جواري ناس شونجمون دونترينور يقال عمراني جيسكا دونك سمانيغي نرد تصار نربح تزيري بلال عمراني مازال انتريس باسكو عمراني انت قلنا يطف سي ار بي سميث ربح جيسكا 3-0 donc est-ce que nous mettons des textes ou perpétuer la domination guinéenne les dernières années qui a fait le classico Mouloudia GSK ça fait depuis 2017 tout servi à Mouloudia donc ça fait donc psychologiquement le blocage il est donné à la vidéo il a fait le blocage psychologique le blocage psychologique à l'adversaire il est côté de Mouloudia خاطر ما دكش من الماتش لا GSK تماركي بريمي بيت دوان انت لي زيماج 3-0 5-0 يعود سكور طرا لورا كوتي مولوديا جاسكا دونك الماتش ديالي يسعى مليح لامبورطونس من زميرات نديسيدي ثورا زميرات ني ثورا لا جاسكا ما تخسر كونتر مولوديا تروح شامبيونا ثورا انت لي بريمير بلاص لا جاسكا ما تخسر كونتر مولوديا اون فا تكوبي لا تي توجور سي ماتش دو فوت خسرون هذا ربحنا كي فونكسيوني الفوتبول وشوي تربح كان وشوي ليفربول تخسر كاين كنا خماس في ليفربول تخسر لك كي ليفربول تخسر كونتر بيرلي ستولين بيرلي نغات اسكو ويد تابعين بيرلي ممكن تلعب بيرلي نغات شونطايج فوتبول لو بلو سامبل كو لونيفير بيرلي تلعب مي تربح ليفربول دونك الفوتبول ستا ماتش دو فوت 90 دقيقه زعما تربح زعما تخسر تساعد ميسي تساعد كريستيانو ما تخسروا دونك ما جمير دارا وتوجه ناوني توجور جامي لقى تسوي لا ديسيزيون فيونا الماتش جامي تسوي لا ديسيزيون فيونا الماتش دينا
كي بقيت لهنا كي بقيت فواه انا جواري فواه الا شي الوقت راه هو لا ديسيزيون با وي وليت كان مولود ديال ديبي د سيزون فانتوك بيان ربحان سطيف دونك دابري تخمم كاع ربحان سطيف تربح لي ماتش سنين طابقين ابري دي ديفيت دي نول خمن كونتر بسكرا خمن كونتر عين مليله الخساره الصوره كيلكو بار الخساره ديال تلمسان وي كامل دونك لا فيكتوار ني كونتر سطيف وتسعر المانا باسكو خسر كونتر تلمسان مامون تلمسان تو جير لو شامبيونا هيك فوق كاستاكي ثقي زيداني تيدينا إناس الشامبيونا يصعب مليح لامبورطونس في لا كوب دوروب خاطر الشامبيونا سي ان طرافاي اللي يبدو يلا بروميير جورني هذه يكفو يلا 38 جورني دونك ما تبدا الشامبيونا بروميير جورني على 38 جورني تبدا لوبجيكتيف سوا تبوات سوا كلاسيات سوا تلعب لي تور بريليمينير سوا تلعب دون كومبيتيسيون صافي تبدا لوبجيكتيف صافي يخدمني الخدمه بوندون بليزيور موا يبود لي فالوينس باسكو الشامبيونا ماشي ديال 3 جورني نا 2 جورني الا قتي بون ناتير ريغولي دو ديبي جوسكا لا فان دو شامبيون دونك فوالا بدا ثقيره خلينا نشوغالي دنا مي شعر الوقت دنا انا نوع نكشم اكثر دي لي سوجي مي دنوغال بتي طابتي في لي كيستيون خلا لي كيستيون تسبوزيم ثان ميرسي داير دونك دنوغال بروشينمون نهضر ثورا نرجو لا ليغ غدا نونسي ميم تا روبورتي اوفيسيالمون ما تا روبورتي اوفيسيالمون الماتش قد نغلط نهضر في البروشين ادفيرسير بصراحه سون اوكان دوت لو ستاد ماليان ديال لا كوب ديال لا كاف الالي دي مالي كون دينا قيمت ديال هنا ورتي